چار ݙینہہ پیا ویندین، اماں خدیجہ کوں ونڄ تسلیاں ݙیندین۔ فرمائے نے جݙاں بی بی فاطمہ دی آمد تھئی ہے، اتنی روشنی آئی ہے، سارا کمرہ منور ہے۔ یارو، اے تاں سوہݨے نبی دے بارے وی سݨیے وے۔ اماں آمنہ فرمیندی ہے، جݙاں سوہݨے محمد دی آمد تھئی ہئی، اتنی روشنی آئی ہئی، ٻیٹھی ہم مکے وچ، دید پئی پمدی ہئی جہان یکے۔ میݙے اڳوں دیواراں اوڈھر نی بݨیاں، میݙے اڳوں درخت اوڈھر نی بݨیے۔ فرمائے نے مکے دے وچ ٻیٹھے، شہر جیڑھا شام، اوندیاں میں اٹھیں دیاں قطاراں ݙیہدی ٻیٹھی ہم، انہیں دے پاڳلاں دیاں مہاراں وی ݙیہدی ٻیٹھی ہم، ملک شام دیاں بازاراں وی ݙیہدی ٻیٹھی ہم۔ مسلمانو، خاتون جنت صاحب دھی ہے، سوہݨا نبی سئیں ابا ہے، لیکن جݙاں دھی ڄائی ہے، ایں منور کیتے چھڑا ہک مکان کوں، جݙاں مٹھا محمد آئے، ایں روشن کیتے سارے جہان کوں۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے، ایں واسطے اعلیٰ حضرت سئیں فرمیندن، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو بھی عین نور ہے، تیرا سب گھرانہ نور کا۔ مسلمانو، جیڑھے ویلے بی بی کوں اللہ سئیں پیدا فرمایا تے بی بی نے غسل کرایا، ایندا لباس ہی جنت وچوں اللہ بھجوایا۔ بی بی خدیجہ پاک، پاک بی بی کوں چیندی ہے، سرکار دی جھولی اچ ونڄ سمیندی ہے۔ میݙے آقا اپݨی ٻچی کوں بھاکل پیندن، اونکوں سینے نال لیندن، متھا چمیندن۔ فرمائے نے خدیجۃ الکبریٰ، اللہ سئیں کرم کیتا میݙے اتے رب کریم، او دھی ݙتی اس، جیڑھی سارے کنوں درجے وچ عظیم ہے۔